أهلا وسهلا فيكم بدرس جديد من سلسلة تعلم اللغة الفرنسية على قناة سيرينجو. كيفكم اليوم؟ بتمنى على طول تضلوا بخير. درسنا لليوم هو عن الفعل يفعل أو يقوم le verbe faire، وأهم الجمل يعني المستخدمة فيه، لأنه أحيانا نستخدمه بجمل فبيتغير معنى الجملة، بيصير مثل يعني جملة تعبيرية نحفظها مثل ما هي. أول شي رح نبتدي بتصريف الفعل faire. La conjugaison de la verbe faire au présent. تصريف الفعل faire بالزمن الحاضر. je fais أنا أقوم ب أو أنا أفعل. tu fais هو أنت تقوم ب أو أنت تقومين ب. il fait هو يقوم. elle fait هي تقوم ب. nous faisons نحن نقوم ب أو نفعل. vous faites لفظنا الأس لأنه في عنا أو أس على آخرتها. ديروا بالكم بالعادة نحن بتصريف الفو بنحط أوزات، بس بالفاء أس. vous faites أنتم تفعلون أو تقومون ب. ils font هم يقومون أو يفعلون. elles font هن يقومون أو يفعلون. مثل ما ملاحظين الفيرب faire مع الجو tu il و elle نفس اللفظ رغم أنه بيختلف النهاية s أو t. بعيدهم مع بعض. je fais tu fais il elle fait nous faisons vous faites ils elles font. هلا رح ناخد أهم التعبيرات والجمل التي نستخدم معها الفعل faire باللغة الفرنسية. كتير مهمين وكتير مستخدمين الشخص إذا في عالم عم يحكوا معنا أو نحن عم نحكي مع العالم رح نلاحظ أحيانا إنه عم يحكوا معنا من هاي الكلمات أو هاي الجمل، ونستغرب إنه شو المعنى. مع هون تقريبا أنا جمعت لكم أكتر تعبيرات أو جمل بنستخدم فيها faire. faire attention انتبه أو كن حذرا. faire le ménage القيام بالتنظيف، تنظيف البيت، تنظيف المكتب، يعني فينا نقول هن الأعمال المنزلية ménage. faire beau faire mauvaise هي مستخدمة للطقس. طبعا رح ناخد عليهم كلهم أمثلة جايين فيهم وحدة. faire la bise يقبل أو يقوم بالقبلة، يعني يقبل. faire la bise. faire des économies يقتصد، يعني بصير بدير باله عن المصروف إذا فينا نقولها بالعامية، يقتصد. faire la fête يحتفل. faire la grasse matinée مثلا حدا شخص كان سهران قبل بليلة ونام تاني نهار، مثلا ما فاق للساعة 11 أو للساعة 12، فبنقول faire la grasse matinée يعني الصبح كله نام لوقت متأخر. faire la tête للتعبير عن المزاج السيء. faire la sourdre oreille بمعنى انه انت مثل اذن من طين واذن من عجين باللغة اذا فينا نحكي مثل شامي، بمعنى لا يكترث او لا يصغي، يعني مثل بحكي معه وما عم بيرد علي. لا يكترث او لا يصغي. بقول faire la sourdre oreille. السودغ هي مثل الأطرش وأوغي الإذن. faire de la peine يؤلم أو يجرح. هاي في نقطة ننتبه عليهم. faire les courses هون مثل ما شايفينها بالجمع، هي الذهاب للتسوق من السوبر ماركت وتشتري حاجيات المنزل. faire les courses. أما faire la course
بالمفرد faire la course اللي هو يركض أو يعدو أو يتسابق، وقت انزل اركض faire la course يكون في سباق وعم يركض الشخص. faire la vaisselle faire la vaisselle تنظيف الأطباق أو الجلي. faire la cuisine faire la cuisine يطبخ أو يطهو. faire en bêtise faire en bêtise faire en bêtise بنستخدمها وقت تقول إنه يرتكب خطأ أو يرتكب حماقة. وهلأ رح ناخد أمثلة عليهم مشان تتوضح علينا الفكرة ونعرف مزبوط كيف فينا نركب فيهم جملة. أول شي معنا faire attention faire attention اللي هي انتبه أو احذر. faites attention sur la route faites attention sur la route كن حذرا على الطريق أو انتبه على الطريق، مثل وقت نقول لحدا دير بالك. faites attention sur la route. faire le ménage القيام بالتنظيف je fais le ménage tous les jours je fais le ménage tous les jours أنا أنظف أو أقوم بالتنظيف كل يوم. طبعا فينا ترجمة أقوم ب أو فورا أنظف، يعني نفس المعنى مثل باللغة العربية ما في معنى كتير فارق. je fais le ménage tous les jours. faire beau أو faire mauvaise هي للتعبير عن الطقس إذا كان الطقس جميل أو طقس سيء. il fait beau il y a du soleil aujourd'hui il fait beau il y a du soleil aujourd'hui الطقس جميل يوجد شمس اليوم. والعكس منها تماما il fait mauvaise il y a du vent aujourd'hui il fait mauvaise il y a du vent aujourd'hui الطقس سيء يوجد رياح اليوم. طبعا فينا نقول il fait beau il fait mauvaise وما نكفي الجملة ما في أي مشكلة، بس إنه هو مشان بس يوضح ليش beau وليش mauvaise. faire la bise faire la bise اللي هو يقوم بالقبل أو يقبل. quand il dit au revoir ils font la bise quand il dit au revoir ils font la bise عندما يقولون وداعا يتبادلون القبل. هون مثل ما ملاحظين مع il أخذت لأنه جمع il avec s font la bise. faire des économies اللي هي يقتصد. tu dépenses beaucoup tu dois faire des économies tu dépenses beaucoup tu dois faire des économies أنت تنفق الكثير أو تنفق كثيرا عليك توفير المال. faire la fête يحتفل. nous faisons la fête ce soir tu peux venir nous faisons nous faisons la fête ce soir tu peux venir نحن نحتفل الليلة هل تستطيع القدوم. faire la grasse matinée النوم لوقت متأخر. j'ai fait la grasse matinée j'étais trop fatiguée. هون استخدمنا الباسي كومبوزي كمان إن شاء الله رح ناخده بدروس قادمة، بس إذا بدكم في مقالة حطيتها على موقع سيلينجو رح أحط لكم الرابط بصندوق الوصف مشان تقروا مقالة الماضي المركب للباسي كومبوزي، هيك فيكم تاخدوا فكرة عنها لبين إن شاء الله ما ينزل الفيديو قريبا. وبس ينزل الفيديو دغري رح أحط لكم الرابط كمان بصندوق الوصف. j'ai fait la grasse matinée j'étais trop fatiguée استيقظت متأخرا لقد كنت متعبا. faire la tête التعبير عن المزاج السيء. il n'était pas gentil aujourd'hui je pense qu'elle fait la tête. elle n'était pas gentille aujourd'hui je pense qu'elle fait la tête. لم تكن لطيفة اليوم أعتقد أنها في مزاج سيء. فينا نقول qu'elle est fâchée أو fait la tête مثلا fâchée هي غاضبة أو معصبة، بس fait la tête تجي في مزاج سيء.
faire la sourde oreille لا يكترث أو لا يصغي. Je leur dis mais ils font la sourde oreille. Je leur dis mais ils font la sourde oreille. لقد قلت لهم أو أخبرتهم ولكنهم لا يكترثون أو لا يصغون. يعني مثل مثلا بنصح نصيحة لحدا عم قله اعمل هيك لا تعمل هيك ما رد علي. faire la sourde oreille. faire de la peine يؤلم أو يجرح. ça me fait de la peine d'attendre ça. ça me fait de la peine d'attendre ça. يؤلمني سماع هذا بمعنى انه انا سمعت شيء وزعلني فوقت بدي اعبر له للشخص انه زعلت على شو قلت او شو سمعت فبقول له ça me fait de la peine d'attendre ça. faire les courses faire les courses الذهاب للتسوق أو شراء حاجيات. Je fais au supermarché pour faire les courses. Je fais au supermarché pour faire les courses. أنا ذاهب إلى السوبر ماركت للتسوق. faire la course هم بالمفرد قلنا بتيجي بمعنى يتسابق أو يركض أو يعدو. Il fait la course tous les matins. Il fait la course tous les matins. هو يركض كل صباح. faire la vaisselle. faire la vaisselle تنظيف الأطباق. c'est pas juste chaque jour je dois faire la vaisselle. هي بتعبر عن تقريبا كل الصبايا. هذا غير عادل كل يوم يجب أن أنظف الأطباق. c'est pas juste chaque jour je dois faire la vaisselle. faire la cuisine. faire la cuisine يطبخ أو يطهو أو طبعا يعني يقوم بالطبخ أو يقوم بالطهي. elle fait la cuisine toute seule. il fait la cuisine toute seule. هي تطبخ لوحدها يعني ما في حدا بيساعدها. fait la cuisine. faire un bêtise يرتكب حماقة أو يرتكب خطأ. éviter de faire une bêtise qui pourrait mal se terminer pour vous. éviter de faire une bêtise qui pourrait mal se terminer pour vous. تجنب ارتكاب خطأ أو حماقة يمكن أن ينتهي بشكل سيء بالنسبة لك. هون بتيجي هي بمعنى نصيحة. وممكن هي كتير بنستخدمها إذا حدا سألنا شي سؤال مثلا وما عارفين نحن الجواب بشكل أكيد فبنقول له je ne sais pas je ne voulais pas faire de bêtises. أنا لا أعرف لا أريد ارتكاب خطأ أو حماقة. je ne sais pas je ne voulais pas faire de bêtises. أنا لا أريد ارتكاب خطأ بمعنى أنه ما بدي أتوقع أو ما بدي أعطيك معلومة ما أنا صحيحة أو ما أنا متأكد منها. بتستخدم كمان وكتير بتستخدم. وهيك بيكون خلص درسنا لليوم. شكرا كتير للمتابعة. إذا عجبكم الفيديو ما تنسوا تعملوا لايك سبسكرايب للقناة وتفعلوا زر الجرس مشان يوصلوكم الدروس أول ما ينزلوا. كل الجمل اللي أخذناهن اليوم رح تلاقوهن بموقع سيلينجو بجدول خاص فين. رح أحط لكم الرابط بصندوق الوصف مشان تقدروا تحفظوهن منيح وتدربوا عليهن تسمعوا اللفظ وتدربوا عليهن كتابي أو سماعي اللي بدكم إياه. في عدة اختبارات بالموقع. وكمان في جدول تاني لتصريف الفعل faire au présent رح أحط لكم إياه كمان. وبشوفكم بتشكركم برجع على المتابعة وبشوفكم في فيديوهات قادمة. إلى اللقاء.